ادوب بعينك الحلوة وسكرها وحتى الدنيا انساها ولا رياض برم جدة باك وحتى الدنيا. هي اول شيء عمره، طولوا بالكم. عمره، ها عمره مو جدة، لا لك سمعوني علي. تذوبني وسكرها ناوي اخذ، كنت مفكر اخذ سيارة معزز، بس طلعوا ما شاء الله عمر صيداوي احلى معزز، اب جيمي بطل. كفو يا الشنب، كفو يا الشنب. طبعا الديري ما بنقص حقه، احلى معزز واحلى خط واحلى drive ابو محمد حبيبي. بعدك طبعا ما تعرف تسوق. وينك؟ عينك الحلوة وسكرها. شريك انا بطلت ادخن، بس والله ابن خالتي محلفني ادخن عنه فعم بدخن. ايوه الله يرضى عليك. ما بدك تكسر له بيميني وانت طبعا. ايه لانه انا بطلت ادخن بصراحة، عرفت شلون؟ احنا شباب وهاي لعيونكم دعسه. روح يا الشنب. لا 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 خلص لا تعدي. بدي اعدي الزلمة، اعدي الفورد بس. تروح يا شنب تروح. لا يا شريك عيب عيب. اغار وتسعد احساسي بهالغيره واحس اني لقلبك موطن وديره. اغار وتسعد احساسي بهالغيره واحس اني موطن وديره، وانا غيرك شغال قلبي وتفكيره. روح. سؤال الكتريت تبعي وين؟ شو هو؟ الكتريت. والله يا شباب اقسم بالله ال power horn قوي الدار. يلا حنطفي. ساده يا معلم.